Libraire Dar El Kitaba chez El Hadji Bagari Sonta Monsieur Benimbe Bamako Artisana Misiriba Ale Kerefalala Radio Islamique Odugu Malala ni boutique bay a chongole be no na osera e kaba amoko be jo darabana kola shimunu na bisora no anga soufi kitabu bamunu be no nu soroli an kamana kwa anga sense anga se darul el kitab la anga almamu nga biru ni mbela jile misoro ala wili yoro bisika masiri ni fenfei ala ye mamunu la jarabi ni fieto ya ye ani bubo ya anga na kamana gantuguni uluka kuraneo ulu soro lila anuka kitabu ulu soro lila tuguni anga senfa anga se darul el kitab la akaja anga dimsenu munu me duguma kala orola ulu mokube jo kitabu fenfei la bela jile misoro darul el kitab la nasira eno sa anyema ba ne El Hadji Ousmane Sonta Alibeno Katase Bafin Jarama Katase Baba Dambelema Hamadou Kansaima Berebere Tugu Nyuma Kawelebla Bamako Alala Mini Bela Jelema Yorojan Tama Oborama Ne Darul El Kitabuye Kuna Founi Were Nyini Boloma Apsega Welelike 76 43 23 15 Walma 66 43 23 15 Darul El Kitaba Alala Analikera Hereye Bamako Anala Mini Bela أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الحمد لله اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراط المستقيم وعلى آله حق قدره ومقدار العظيم بل ما السماء ما لا تنو كما سين ولن ممدون كبركة سنغن وغتي بي لحليا بي aleka nyema naka hina naka funisiria abala kumunga nye amba falama kani che ukofe kawe refuka wale nyema mdo amunu beno kwa usokoledo manjima tv youtube ka manjima tv facebook ka alhamdulillahi au sigoro la aka wakatila juma temene no bena jwe kalo kileta aninani ma samba flamuka anisaba antume nyarela zavya bayinko nala kerengarema shek smel drame aka dimbaya alhamdulillahi magantaka ubara ukumko nala unyuma antara unyuma segina kasangani oye sabula beba donka fo ijidi unka do ujabi ledo alhamdulillah ni tara hijila kana do jabiledu ankara mogo no ye sheikh ne kalfa drame aya kanu ka dogo fara nyon ka ni kalandu ka qur'ane kalam bake ka doke jamanae ka doke jamana kono dembe alhamdulillah antumo kene bayin kansa anye do dun kamunu soraino ani blasral kamunu sorain amena je ko de laje sisa manima tv ale jabaraninka youtube ka manima tv facebook ka anine anga je anga nyemada anga soroleula nyarela zavia bayin konnala alhamdulillah sheikh ne kalfa drame ana dogonu ani kalandu farala nyon kan ka do do munke anga je anga nyemada anga sorolu fe آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون اللهم اجعلنا من المفلحين الفائزين بالجنة الناجين من النار برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم صدق الله مولانا العظيم وبلغ رسوله الكريم ونحن على ما قال ربنا وخالقنا ورازقنا ومولانا من الشاهدين اللهم ربنا تقبل منا ختم القرآن وتجاوز عنا ما كان في تلاوته من السهو والنسيان أو تحريف كلمة عن موضعها أو تغيير حرف أو تقديم أو تأخير أو زيادة أو نقصان أو تاويل على غير ما أنزلته أو ريب أو شك أو تعجيل عند تلاوته أو كسل أو سرعة أو زيغ اللسان أو وقوف بغير وقوف أو إدغام بغير مدغم أو إظهار بغير بيان أو مد أو تشديد أو همزة أو جزم أو إعراب بغير مكان
فاكتبهم لنا على التمام والكمال والمهذب من كل الالحان. فاغفر لنا يا ربنا يا سيدنا لا تواخذنا يا مولانا، وارزقنا فضل من قرأه مؤديا حقه مع الأعضاء والقلب واللسان، وهب لنا به الخير والسعادة والبشارة والأمان، ولا تختم لنا بالشر والشقاوة والضلالة والطغيان، ونبهنا قبل المنايا عن نوم الغفلة والكسلان، أمنا من عذاب القبر ومن سؤال منكر ونكير ومن أكل الديدان، وبيض وجوهنا يوم البعث وأعتق رقابنا من النيران، ويمن كتابنا ويسر حسابنا وثقل ميزاننا بالحسنات وثبت قدامنا على الصراط وأسكننا في وسط الجنان، وارزقنا جوار سيدنا محمد عليه الصلاة والسلام، وأكرمنا بلقائك يا ديان، استجب دعاءنا بحق التوراة والإنجيل والزبور والفرقان، أعطنا جميع ما سألناك به في السر والإعلان، وزرنا من فضلك الواسع بجودك وكرمك يا رحيم يا رحمن. اللهم صل على سيدنا محمد صاحب الشريعة والبرهان، برحمتك يا أرحم الراحمين. اللهم انفعنا وارفعنا بالقرآن العظيم، وبارك لنا بالآيات والذكر الحكيم، وتقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم زيننا بزينة القرآن، وأكرمنا بكرامة القرآن، وألبسنا بخلعة القرآن، وعافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة بحرمة القرآن، وأدخلنا الجنة مع القرآن، وارحم جميع أمة سيدنا محمد بحق القرآن. اللهم اجعل القرآن العظيم لنا في الدنيا قرينا، وفي القبر مونسا، وفي القيامة شفيعا، وعلى الصراط نورا، وإلى الجنة رفيقا، وبيننا وبين النار وشرور الناس سترا وحجابا، وإلى الخيرات كلها دليلا وإماما بفضلك وجودك وكرمك يا أكرم الأكرمين. اللهم اهدنا بهداية القرآن، وعافنا بعناية القرآن، ونجنا من النيران بكرامة القرآن، وأدخلنا الجنة بشفاعة القرآن، وارفع درجاتنا بفضيلة القرآن، وكفر عنا سيئاتنا بتلاوة القرآن يا ذا الفضل والإحسان. اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة، وبكل كلمة كرامة، وبكل آية سعادة، وبكل سورة سلامة، وبكل جزء جزاء، وبكل حزب حسنة، وبكل نصف نعمة، وبكل ربع رفعة، وبكل ثمن ثناء. اللهم ارزقنا بالألف ألفة، وبالباء بركة، وبالتاء توبة، وبالساء ثوابا، وبالجيم جمالا، وبالحاء حكمة، وبالخاء خلانا، وبالدال دنوا، وبالذال ذكاء، وبالراء رحمة، وبالزاي زلفة، وبالسين سناء، وبالشين شفاء، وبالصاد صدقا، وبالضاد ضياء، وبالطاء طهارة، وبالضاء ظفرا، وبالعين علما، وبالغين غناء، وبالفاء فلاحا، وبالقاف قربة، وبالكاف كفاية، وباللام لطفا، وبالميم موعظة، وبالنون نورا، وبالواو وصوة، وبالهاء هداية، وبلام للف لقاء، وبالياء
يسرا. وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين أجمعين. اللهم بلغ ثواب ما قرأناه ونور ما تلوناه هدية منا واصلة مقبولة متصلة إلى روح سيدنا محمد عليه السلام وإلى أرواح أصحابه رضي الله عنهم أجمعين وإلى أرواح جميع الأنبياء والأولياء والمرسلين وإلى أرواح آبائنا وأمهاتنا وإخواننا وأصدقائنا وأساتذتنا ومشائخنا خاصة وإلى أرواح جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات أجمعين عامة وإلى جميع أصحاب الخيرات من المؤمنين والمؤمنات. اللهم انصرنا وانصر من نصر الدين. اللهم انصر من نصر الدين. اللهم انصر من نصر الدين. ولا تخذلنا واخذل من خذل المسلمين. ولا تجعلنا منهم آمين يا رب العالمين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد ما اتصلت العيون بالنظر وتزخرفت الأرض بالمطر وحج حاج واعتمر ولبى وحلق ونحر وطاف بالبيت العتيق وقبل الحجر وعلى آله وصحبه وسلم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا سيدنا الرجيم بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وآل سيدنا محمد وسلم. الحمد لله أم بالما مليان فو سلام الدين بلا جلين فو الحمد لله أنتنا مها نوي إجي أنا توربا محمد بن الشرن أبو حيدر عليه بيوت أما مصاحب بلا كنا دا دوك جمالا أنا جمالا كنتي كنا دوك وي أنتنا أوتالي لا أنا دوك أم بولا مها أنا ناس أنا مسرب مغفلة أنا كوانا كلام أنا كوانا كلام أنا بيوت أبو إندفا دوك من مها دوك من أنفلة فجابي على الحمد لله جابي من أول تبع بس وفوت فانا لا تهته دهانا كانوا كنا ما دعوة دفعيا كدعوة كنا كنا نالا جمالا كلا فيا هني جمالا كلا فلمنا هو بسي جمالا كرو جمالا مرالي كانوا كرو برا كذي كابو ما لا دوني أنا فمالي نا سبالي كابو ما بالي جمالا كدرو جمالا تا سبالي كرو جمالا مرا تنا سبالي كرو من ينو فوق سبالي كرو جمالا دعوة كرو وكم تشما ما وكم تشما ما كولا ما وجد يسوع بارا ما دعانا منك إن شاء الله مليان بلا جل موكو أما لو كنا دعاء منك دعاءنا على وجابي بوالا وجابي وما ما تمنى ربنا ما فانا كمولا أن يشوف توربان لا ناك منا يرو يرو نبي دعوك أبا فيكوها سميع ساني أما دعوك سميع لا مي سميع لا سميع ساني نوا على قدام ما لها سميع ساني نوا لجمال ما كجمال الله فيها سميع مي ساني متشينك نبي سمو نيا على قدام أمين على بالإنسان سمعني أنا أدوني شو على قدام على كجمالنا على كسبات يالبي على كجمالنا كل شيء ما فتنة من جمالنا كنا على كبب كاتشنا بين فرق بين على كل جمال دون نجاي من بلا جلبة ملهم بلا نجوم منه كأن تقلين مسكلين دون أفعل ما نبى وجوه نجوم له تانسنا جمال كاتين شو مهون جمال وسيا كجمالنا إلا كلام ما أمين على في على كبران لغوي ولد ما في سنين كفر كمبرا man benyo sura ni ndoni chef la sa man benta ni ono fe man benyo sura ni kono ngala mbaje bi juma la age dori age jamana age sema tema demma ma ma nye bana ni bana ge fa fa e ga do gala la hera kan ne wi age fa mina la fer wala kan na o bela jene ma mali be anga mo juta la be anga mo ni be fo ga be barga na ga do ge be inshallah ala ga sawara ga ala go ilana ni la nya yi ani bikre gele ka dooyin ge bi anya jaba kamali
ليبرار دار الكتابة شيخ الحاج بغري سونتا مسيورة بنيمة بماكو ارتيزانا مسيربا علي كرفلالا راديو اسلامي كودو مالالا نبوتي باين اتشونغو لبي نو ناو سراي كابا اموكو بيجو دارابانا كولا شيمونونا بيسراي نو انا صوفي كتابو بامونو بين نو نوصرو لي ان كامانغوا anga sense anga se darul el kitab la anga almamu ngabiru ni bela jele misoro ala wili yoro bisika masiri ni fenfe ala ye mamunu la jarabi ni fieto ya ye ani bubo ya anga na kamana gantuguni uluka kuraneo ulu soro lila anuka kitabu ulu soro lila tuguni anga senfa anga se darul el kitab la akaja anga dimsenu munu meduguma kala orola ulu mokube jo kitabu fenfe la bela jele misoro darul el kitab la nasira eno sa anyemaba ne alhaji usmani sonta alibeno katase bafin jarama katase baba dambilema hamadu kansaima berebere tugu nyuma kawele bla bamako alalamini bela jelema yorojantama oborama ni darul el kitabuye kuna funi were nyini buloma apsega wele like 76 43 23 15 walma 66 43 23 15 darul el kitaba alala analikera hereye bamako analamini bela dilema Allah ya wai da ban bada bai da da ban bada bai badu Allah ya wai do da ban bada bai da ban bada Allah, but we got a key.